اے کوئی گھنݨ والا، آ ونڄ، آ ونڄ، آ ونڄ، چٹی صاف گوبھی، 100 روپے کلو، 100 روپے کلو۔ ہاں۔ 5000۔ تو السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے ہسدے رہو، کھلدے تے ہسدے رہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سبزی والا 303۔ اچھا دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے بڑا ہی مزیدار تھیوݨ والا۔ میں جیڑھا ہے نا ٻہوں ہی اڄ جیڑھا ہے نا خوش ہاں تے اڄ جیڑھا ہے نا میری گوبھی ݙیکھو، چیک کرو بہترین۔ تے اڄ جیڑھا میکوں گوبھی دا گٹو ملے، ٻہوں سارا سوہݨا تے چٹی کھمبور تے سستی گوبھی ملی ہے، بہترین۔ تے میں وی سستی ݙیندا ٻیٹھاں، 100 روپے کلو ݙیندا ٻیٹھاں، بہترین گوبھی۔ تساں چیک کرو، خراب ہووے تے گلا میکوں کمنٹ لکھݨے، بہترین۔ تے 100 روپے کلو چلدی پئی ہے، آرام نال، سکون نال، الحمدللہ۔ اے ݙیکھو، تساں دھڑا لئی ٻیٹھا، الحمدللہ۔ میں سیل لا ݙتی ہے 100 روپے کلو۔ جیڑھا بھرا میرے کنے گھنݨ چاہندے تے آ سڳدے، میں 100 روپے کلو ݙے سڳساں۔ تے اے ݙیکھو، اے بہترین چٹی سوہݨی گوبھی ہے، اے تساں چیک کر سڳدو۔ ہک پھل میلا آ ونڄے، میݙا واپس ہے، نہ گھنائے، رکھ ݙیوائے، صاف ستھری چٹی گوبھی بہترین۔ تساں ݙیکھ لیندو تو اے گوبھی دا جیڑھا گٹو ہے نا، ٻہوں سارا وݙا سارا، تے میں گھدے 1400 روپے دا گٹو ݙتے نے، تے ٻہوں ساری سوہݨی جیڑھی ہے نا، مطلب ہے ٻہوں سارا گٹو وزن کیتے، 34 کلو وزن کیتے، بہترین سوہݨی گوبھی ہے۔ ایں وجہ کنے 100 روپے کلو لا ݙتے، بہترین گوبھی۔ اے تساں ݙیہدے پئے ہو، اے ہے جیڑھا ہے نا ٻوٹا آیا لاتھے، بہترین سوہݨا، اڄاں تاݨی آکڑیا لاتھے، ادھا لڳا لاتھے، اتے مطلب لا رکھے می ویکݨ واسطے، ولا جیڑھا ہے نا ادھا ٻیا لاتھے جا بݨیساں ایکوں، اڳیرے وی بݨائے می، اے لاتھے جا ایݙے ݙیکھو گھاہ شاہ کاپیندے می اتوں، بہترین سوہݨے پھل بݨا رکھے می۔ ماشاءاللہ میں آکھے چنڳی لڳسی تے وکسی، جو دکھے گا وہ بکے گا، سارے آہدن۔ وی چٹی تے ہے، چٹی تے ہے، گوبھی ݙیکھ، گوبھی ݙیکھ، چٹی تے ہے، ڳالھائیں کیا ہیں؟ سبحان اللہ، گوبھی آ ڳئی ہے۔ آ وے کوئی ہے گھنݨ والا، ہے کوئی گھنݨ والا؟ آ ونڄ، آ ونڄ، آ ونڄ، چٹی صاف گوبھی، 100 روپے کلو، 100 روپے کلو۔ آ سوہݨی گوبھی، آ ونڄ، اے کوئی ہے گھنݨ والا؟ کوئی ہے گھنݨ والا؟ آ ونڄ، آ ونڄ، گوبھی لڳ ڳئی بہترین چٹی کھیر۔ سبحان اللہ، گوبھی چیک کر، گوبھی چیک کر۔ آ وے نوجوان، کیا امرود چاتی وینی؟ گوبھی چا، گوبھی دا، گلاب دا پھل ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سٹا چیک کرو، گلاب دا پھل ہووے جیویں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہی وے، 100 روپے، 100 روپے۔ جیڑھے بھرا کوں ضرورت ہووے گوبھی میرے کنے گھن سڳسی، آوے پیا، سیل لڳی پئی ہے 100 روپے، 100 روپے دا کلو، 100 روپے دا کلو، 100 روپے دا کلو۔ میں آہدا وی کھڑاں ولاگ وچ ہی، تے ݙیساں ہی سہی 100 روپے کلو، توڑے مہانگی تھی ونڄے 100 روپے لا ݙیساں۔ واری ولاگ دا اینڈ پئے کریندے اتھائیں، اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب مارو تے بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی وی ویڈیو بھیجے پہنچ سڳے۔ اے لازمی گوبھی گھنݨی ہے۔ آ وی گوبھی والا۔